ассалому алайкум бинандагони гиромӣ, барномаи иттилоотии ахборро мустақиман аз телевизиони Тоҷикистон манзури шумо мегардонем. 1 июл президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон, директори иҷроияи бунёди иқлими сабз хонум Мафалда Дуартеро ба ҳузур пазируфтанд. дар мулоқот масоили ҳамкории дуҷониба ва баргузории ҷаласаи 45-уми шӯрои мудирони бунёд дар шаҳри Душанбе баррасӣ шуд. роҳбари давлат муҳтарам Эмомалӣ Раҳмон аз ҳамкории судманди Тоҷикистон ва бунёди иқлими сабз ки имрӯз дар ҳоли рушд қарор дорад изҳори қаноатмандӣ намуданд. ба масоили вобаста ба паёмадҳои тағйирёбии иқлим, ҳифзи пиряхҳо дар минтақаҳои кӯҳӣ, мудирияти захираҳои об ва коҳиши хавфу таҳдидҳои офатҳои табиӣ таваҷҷӯҳи зиёд зоҳир гардид. аз тасдиқ шудани барномаи кишварии сармоягузории бунёд дар Тоҷикистон ва барномаи нави минтақавии аз пиряхҳо то хоҷагидорон истиқбол карда шуд. ҳамкорӣ дар соҳаҳои энергетика ва кишоварзӣ низ аз мавзӯи суҳбат буд. ҳарду ҷониб алоқамандии худро ба идома ва густариши робитаҳои судбахш дар ҳамаи самтҳои мавриди таваҷҷӯҳ таъкид намуданд. пас аз мулоқот бо президенти ҷумҳурии Тоҷикистон, пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон, директори иҷроияи бунёди иқлими сабз хонум Мафалда Дуарте андешаҳояшонро ба хабарнигорон чунин баён дошт. صبح بخیر با همه. برای من باعث خوشنودی است در این قصر محتشم این صبح قرار داشتن و ما مذاکرات خیلی خوبی داشتیم. ما با 134 کشور دنیا همکاری میکنیم، کمک ما رو به کشورهای رو به رشد پیشنهاد میکنیم و البته در تلاش‌های آنها نسبت به به‌واسطه مطابقت نمودن با پیامدهای تغییرات اقلیم و چاره‌اندیشی‌ها در این رابطه. این چنین در سال‌های من بعد ما هدف داریم که 80 میلیارد دلاری دیگر رو یعنی پیشنهاد کنیم به کشورها و برای ما باعث شرف است با جمهوری تاجیکستان شریکی گسترده داشتن، چون که ما طول 10 سال اخیر است که با این کشور خیلی زیچ همکاری میکنیم و ما اینجا با جمهوری تاجیکستان آمدیم از روی دعوت جانب تاجیکستان برای برگزاری 45مین جلسه شورای بنیادی اقلیمی سبز که این باز یک بار دیگر شهادت میدهد بابت سهم بازسازی جمهوری تاجیکستان و پیشبرد معروضه آب و اقلیم. ما چطور که گفتیم 10 سال می شود که با جمهوری تاجیکستان شریکی داریم و بار نخست با جمهوری تاجیکستان در سال 2016 ما شرطنامه همکاری جدا نمودن مبلغ‌ها رو بستیم و حجم عمومی مبلغ‌های روانه گردیده به 175 میلیون دلار می رسد و 600 میلیون دلار دیگر توسط 9 لایحه نو دیگر در مرحله‌های نزدیک جدا می شوند. اینها ساحه‌های مختلف رو فرا میگیرند با مانند انرژتیکا، کشاورزی، آگاهی برمحل و در همه همین سمت‌ها ما البته مبلغ‌ها رو جدا کرده مطمئن هستیم که تا با همین هفته روز جمعه از طرف شورای ما این مبلغ‌ها ذخیره‌های مالیوی تصدیق می‌گردند. و طول این هفته این چنین دو لایحه نو رو نیز ما تصدیق میکنیم که از طرف بنیادی ما 60 میلیون دلار آن فرا گرفته می شود و در عموم حجم مبلغ گذاری 130 میلیون رو تشکیل میدهد که در اینجا ما تکیه میکنیم با شریکان دیگری مالیوی خود که سهمگذار خواهند بود. و ما همکاری خیلی زیچ و گسترده داریم با کمیته حفظی محیط زیست. این چنین باعث خوشنودی است که ما 2 سال پیش مساعده نمودیم که تا که یکی از نهادهای مشخص جمهوری تاجیکستان نهادهای مربوطه از اکریدیتاسیون بین‌المللی گذرد و امیدواریم که دیگر نهادها از این کشور نیز از اکریدیتاسیون میگذرند تا که سطح همکاری ما باز هم وسیع‌تر گردد. ما این چنین در رابطه با لایحه‌های ملی، این لایحه‌های منطقوی رو مبلغ گذاری میکنیم. در اینجا نقش پیشبرنده جمهوری تاجیکستان واضح است، نه تنها در مسائل به واسطه اقتدار گیدرا انرژی تاجیکستان و آن اقتدار یعنی ذخیره آبی تاجیکستان توسط پریاخ‌ها، این چنین در بابت به واسطه سهم رهبری کننده تاجیکستان در پیشبرد این معروضه ما یک تشبث نوی رو برای 8 کشور دستگیری میکنیم که با نام از پریاخ‌ها تا به خواجگیداران است و توسط
راستی این که حجم عمومیش 13 میلیارد دلار رو در بر میگیرد 250 میلیون دلار رو علاقه پیاده نموده استادیم و این باز هم نشان دهنده واضحی تلاش‌های رهبری ما بابت قدردانی نقش رهبری کننده تاجیکستان در منطقه در مسائل آب و اقلیم می باشد و یک چیز رو باید تاکید کنم که در جلسه شورا ما دایره‌های بزرگی یعنی شریکان رو دعوت نمودیم از کشورهای مختلف از نهادهای مختلف و در اینجا آنها به واسطه ارزیابی میکنند از بابت سطح والای مهمان نوازی تاجیکستان و نه تنها مهمان نوازی اینچنین نقش واضحی رهبری کننده جمهوری تاجیکستان و عرض سپاس بیان میکنند برای آنکه جمهوری تاجیکستان در چاره اندیشی در سمت آب و اقلیم خیلی فعال میباشد و امروز ما یک بخوری خیلی با ثمر داشتیم با جناب عالی پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و در وقت این بخوری اون کس بار دیگر دیدگاه خودشون رو به ما به واسطه پیشنهاد نمودند در بابت ضروریت یعنی متحد تلاش‌های بین‌المللی در مطابق شوی با پیامد تغییرات اقلیم و چاره اندیشی‌ها در این رابطه و برای ما این یک بار دیگر یک به واسطه همچون راهنما دیدگاه آن کس خدمت میکنند. من در وقتی بوده باشم در تاجیکستان به واسطه خودم و همکارانمون حس کردیم یعنی نقش رهبری کننده جمهوری تاجیکستان را و از این کشور من با خاطره های گرم می روم. باز یک بار دیگر من معتقد گردم که جمهوری تاجیکستان در حقیقت نقش رهبری کننده دارد در پیشبرد موضوع آب و اقلیم. یکم ایول پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان رئیس مجلس شورای پادشاهی عربستان سعودی عبدالله ابن محمد ابن ابراهیم آل شیخ را به حضور پذیرفتند. راهبر دولت محترم امامعلی رحمان تاکید داشتند که ما عربستان سعودی را شریک مهم خود در جهان عرب و اسلام می‌دانیم. جانب‌ها از رشد مناسبت‌های دولت‌ها در جوده دیپلماتیای پارلمانی اظهار قناعتمندی نموده با تقویت بیشتر آن اظهار هوسمندی کردند. با تحکیم رابطه‌های سیاسی، همکاری اقتصادی و اجتماعی و فرهنگی و بشری توجه زیاد ظاهر گردید. راه‌اندازی و توسعه همکاری برای تطبیق طرح‌های مشترک سرمایه‌گذاری در بخش‌های واقعی اقتصادی تاجیکستان که مورد توجه هر دو جانب قرار دارند مهم ارزیابی گردید. گفته شد که ادامه جلب مؤسسه‌های مالیوی عربستان سعودی برای تطبیق لایحه‌های دارای اهمیت ملی و منطقوی بر رشد همکاری‌های متناسباً سودمند مساعدت خواهد کرد. گسترش رابطه‌ها در ساحه‌های صنعت سبک، خوراکواری، داروسازی، بخش‌های اگراری و زیرساختار نقلیاتی از سمت‌های مهم همکاری نامیده شد. راه‌های توسعه رابطه‌ها در بخش‌های علم و معارف، تندرستی، فرهنگ، ورزش و سیاحت نیز در مرکز توجه قرار داشت. گفتگوی سودمند همچنین دایر به مسائل روزنامه بین‌المللی در منطقوی صورت گرفت. در این زمینه به عربستان سعودی برای دستگیری تشبث تاجیکستان در خصوص اعلان کردن سالهای 2027-2036 همچون 10 ساله تحکیم صلح به خاطر نسل‌های آینده اظهار سپاس کرده شد. پذیرفته شدن تشبث نوبتی جمهوری تاجیکستان از جانب جامعه جهانی و قبول قطعنامه سازمان ملل متحد تحت عنوان 10 ساله بین المللی تحکیم صلح برای نسل‌های آینده سالهای 2027-2036 ثابتگری آن است که گسترش دوستی و همزیستی خلق‌ها و صلح آفرین رسالت تاریخی و ازلی ملت تاجیک محسوب می‌یابد. تفصیلات بیشتر در گزارش عالم ناصرزاده. صلح بزرگترین نعمت و ارزش گرانبهایی است که برای انسانیت جهت دسترسی به حیات آرام و زندگی آسایشته چون آب و هوا ضرور است. با نظرداشت چنین مهمیت این ارزش پرقیمت، تشبث بی‌نظیر پیشوای محبوب و صلح آفر تاجیکان، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان 10 ساله بین المللی عاید به تحکیم صلح برای نسل‌های آینده سالهای 2027-2036 از جانب سازمان ملل متحد با قطعنامه مخصوص قبول گردید. این رویداد تاریخی مژده نیک و امیدبخش برای تمام اهل بشر بوده، بازگوی اعتراف سیاست صلح پرورانه و سازنده تاجیکستان در عرصه بین المللی می باشد.
این تشبوس نجیب فرهنگ صلح آفری، تحملگرایی و انسان دوستی ملت تاجیک را به جهانیان معرفی نموده نقش دولت صاحب استقلال ما را در تحکیم صلح و ثبات، همدیگر فهمی و همبستگی بین المللی باز هم مؤثرتر می‌گرداند. در جمهوری تاجیکستان امروز صلح و وحدت کامل پایدار است. مردم در فضای امن و ثبات سرتاسری فعالیت سازنده داشته به زندگی با سعادت نائل گردیدند و هر ساکن کشور از میوه‌های شهدبار استقلال بهره برداری می‌کند. برای رسیدن به چنین دستاوردی بی‌بها ملت تاجیک زیر راهبری خردمندانه پرزیدنت کشور محترم امامعلی رحمان مرحله‌های دشوار و سنگین دولتداری را عبور کرده تاجیکستان را به گلستان تبدیل دادند و امروز کبوتر صلح در فضای کشور ما بالافشانی می‌کند. خلق وحدت‌آفر و صلح دوست تاجیکستان چنین آسایش و سعادت را نه تنها برای خود بلکه برای اهل بشر خواستار است و از تجربه صلح آفری خود به جهانیان سبق دوستی و اتفاقی می‌دهد. این تشبوسی که در قطعنامه سازمان ملل متحد قبول شد این بار دیگر از اون شهادت می‌دهد که پیشوای ملت پرزیدنت محترم کشور ما محترم امامعلی رحمان همیشه تلاشش برای صلح، آرامی، آسودگی نه تنها همین یک تاجیکستانی عزیز است بلکه بشر است. جنگ این منفیت نیست، جنگ این بدبختی است، جنگ این هلاکت است. وقتی که به صلح با آرامی رسیدیم در یک مدت کوتاه ببینید تاجیکستان چگونه گلگل شکفت، چگونه شهر و ده آباد گردید. این صلح همه چیز داد. ما پیش از همه در گرد سیاستی پیشوای ملت متحد باشیم، به زبان قوی از تحت دل چون پنجه مستحکم باشیم. کشورمون آباد می شود، زندگیمون آسوده می گردد، مردم باز هم اتفاق می شود، در همه ساحه ها می توانیم رشد کنیم. جمهوری تاجیکستان تحت راهبری خردمندانه و سیاست دوربینانه پیشوای ملت محترم امامعلی رحمان همیشه جانبدار تحکیم صلح و وحدت، مکالمه تمدن‌ها و همزیستی آسایشته خلق‌ها بوده با پیشنهاد تشبوس‌های سازنده در حل مسئله‌های مبرم جهانی سهمی ارزشمند می‌گذارد. اعلان 10 ساله بین المللی عاید به تحکیم صلح برای نسل‌های آینده سال‌های 2027-2036 ادامه منطقی همین سیاست بشردوستانه بوده برای تأمین صلح پایدار، تحکیم امنیت بین المللی و فراهم آوردن آینده آرام و آسایشته برای نسل‌های امروز و فردا زمینه مساعد فراهم می‌سازد. بشبه این دستاورد مهمی بین المللی مایه افتخار هر یک ساکن تاجیکستان بوده باز یک صحیفه درخشان را در تاریخ دولتداری تاجیکان باز نمود. ملت تاجیک از قدیم الایام ملت صلح دوست بود، صلح پرور بود، با کل ساکنان دنیا مهر محبت و حس احترام داشت. همین رسالت رو پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان با تمام جهانیان بار دیگر اثبات نمود. صلح به انسان زندگی خوب و آسایشته فراهم می‌آورد. صلح است، آبادی است، آرامی است، تنجی است. صلح است، همدیگر فهمی است، قدردانی است. قبول تشبوس نوبتی تاجیکستان در عرصه بین المللی برای هر ساکن کشور مایه افتخار و سرفرازی است. هر فرد صاحب معرفت را ضرور است که این نعمت‌های بزرگ صلح، وحدت و استقلال را همه جانبه حفظ نماید. این ارزش‌ها را قدر کرده برای تحکیم آنها سهم گذار باشند. زیرا سعادت زندگی، پیشرفت دولت و آینده درخشان نسل‌های فردا محض به پایداری همین ارزش‌های مقدس وابسته است. علیم ناصرزاده، خورشید نادرخان، اخبار. در دایره عملی سازی تدبیرها به استقبال جشن 35 سالگی استقلال دولتی در دهه سفیدوب جماعت دهاتی صفابخش ناحیه دنغره با سهمگذاری صاحبکاران و فعالان دهه مسافت زیاد از 15 کیلومتر راههای بین دهه که سالهای زیاد تعمیر طلب بود از نوسازی و منفرش کرده شد. گزارش در این خصوص. ساکنان و صاحبکاران دهه سفیدوب جماعت دهاتی صفابخش ناحیه دنغره با روحبلندی و شکرگزاری از سنجی و آسایشتگی سهم خود را در آبادانی محلی زیستشان گذاشته ایستادند. راههای داخلی دهه که به تجدید و نوسازی نیاز داشت، ساکنان و صاحبکاران این روستا دستجمعانه مسافت زیاد از 16 کیلومترش را تعمیر و منفرش می‌نمایند.
рафти корҳои сохтмонӣ дар роҳҳои деҳаи мазкур бо мусоидати мақомоти иҷроии ҳокимияти давлатии ноҳия ва ҷалби техника ва механизмҳои муосири роҳсозӣ идома дошта, мутахассисон ҷиҳати бо сифати баланд ва дар муддати кӯтоҳ ба анҷом расонидани роҳҳои мазкур кӯшиш намуда истоданд. тамоми талаботҳои роҳсозӣ вобаста ба кӯҳистону ба ҷойгиршавии ҳамун чиз вобастагӣ аз ҷуборҳои бетонӣ сар карда то сифати асфалту сифати тагрезию боловардорию хокрезӣ риоя карда шудааст ки мувофиқат мекунад. дар баробари таъмири роҳҳо соҳибкорону фаъолони деҳаи сафедоб симчӯбҳои кӯҳнаву фарсударо бо симчӯбҳои оҳану бетонӣ иваз намуда ният доранд ки равшаннамоии кӯчаҳоро низ таъмин намоянд. бо аз навсозӣ гардидани ин роҳҳо ва чароғонкунии кӯчаҳо сокинон дар ҳамбастагӣ бо мақомоти давлатӣ иншооти зарурии иҷтимоиро бунёд намуда инфрасохтори заруриро дар деҳот таъмин менамоянд. мо сокинони ин деҳа барои ободии диёрамон 16 километр роҳҳоро мунфарш намуда домонаи 6 километр бо ҷӯйбойрҳои бетонӣ таъмин намудем. 200 дона симчӯбҳои пешинро бо симчӯбҳои бетонӣ иваз намудем. 4 дена трансформатори нав насб намудем. як муассисаи таҳсилоти умумӣ барои 400 хонанда дар Дубаст сохта ба истифода дода шуд. қасри фарҳанг сохта ба истифода дода шуд. ба муносибати 35-солагии ҷашни истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон як муассисаи томактабӣ барои 300 хонанда, хонаи омӯзгорон барои 5 омӯзгор ки то арафаи ҷашни 35-солагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон сохта ба истифода дода мешавад. 2 адад обанбор сохта ба истифода додем ки деҳаро ҳам бо оби ошомиданӣ ва ҳам бо оби фолезӣ таъмин карда истодааст. пули мошингузар ки аз болои канали обтаъминкунии ВД3 мегузарад дар ҳолати садамавӣ қарор дошт. аз ҷониби сокинон ва шахсони саховатпеша ин пул пурра навсозӣ гардида истодааст. пули мазкур ки бо паҳнои 12 метр ва дарозии 18 метр бунёд мегардад, дар он техникаҳои пуриқтидор ва мутахассисони бо таҷриба ҷалб гардида кӯшиш намуда истоданд ки дар муҳлати кӯтоҳ ва бо сифати баланд сохтмонашро анҷом диҳанд. тавре иттилоъ доданд, то навсозӣ гардидани ин пул сокинони деҳаи Сафедоб барои гузаштан ба он тарафи деҳа ва барои маркази ноҳия рафтан ба шоҳроҳи Душанбе Кулоб мебаромаданд ки хатари зиёд дошт ва акнун ҳам роҳ кӯтоҳ гардиду ҳам бехатарӣ таъмин. Салоиддин Неъматзода, Завқибеки Абдураҳмон барои барномаи иттилоъоти ахбор аз ноҳияи Даңғара. дар ноҳияи Сангвор давоми солҳои охири 107 иншооти таъиноти гуногуни хоҷагии халқ ба истифода дода шудааст. ҳоло дар 12 иншоот корҳои сохтмонӣ тибқи нақша ҷараён дорад. гузориш дар ин хусус. маркази маъмурии ноҳияи Сангвор дар соҳили дарёи Хенгоб ҷойгир буда солҳои соҳибистиқлолӣ дар раванди барномаҳои бунёдкоронаи ҳукумати ҷумҳурии Тоҷикистон ин гӯшаи дурдасти кишвари азизамон хеле ҳам ободу зебо шуда истодааст. бунёди даҳҳо биноҳои маъмурӣ, муассисаҳои таълимиву тандурустӣ ва фарҳанг аз ҳисоби ҳамаи сарчашмаҳои маблағгузорӣ боиси пешрафти иҷтимоиву иқтисодӣ гардида ҷиҳати фароҳам овардани зиндагии шоиста барои мардум заминаи воқеӣ муҳайё намуд. ҷиҳати дар амал татбиқ намудан ва сазовор ҷашн гирифтани 35-солагии истиқлоли давлатии ҷумҳурии Тоҷикистон, мақомоти иҷроияи ҳокимияти давлатии ноҳияи Сангвор тибқи нақшачорабиниҳои 106 иншоот ба нақша гирифта шудааст ки то имрӯз 71 иншоот мавриди истифода қарор дода шудаанд. дар боқимонда иншоотҳо корҳои сохтмонӣ идома доранд ва ҳаракат мекунем ки то ҷашни 35-солагии истиқлоли давлатӣ пурра сохта ба истифода диҳем. сохтмони бинои иловагии муассисаи таълимӣ барои 650 нафар хонанда соли гузашта оғоз гардида буд. иншоот аз 4 бинои кушоду барҳаво иборат буда бинои таълимӣ, толори варзишӣ, маҷлисгоҳ ва китобхона барои баландбардоштани сатҳи сифати дониши хонандагон шароитҳои заруриро муҳайё месозад. бунёди муассисаи томактабӣ барои 96 кӯдак дар партави ҳидоятҳои президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалираҳмон амалӣ шуда истодааст. зеро солҳо боз дар маркази маъмурии ноҳияи Сангвор боғчаи кӯдаконаи замонавӣ мавҷуд набуд. соли ҷорӣ дар маркази ноҳия
ساختمان بینای سه‌شانه مرکز سلامتی آغاز گردید. تا همین دوره بنیاد تک‌کرسی بنا انجام یافته. کارهای ساختمانی در آشانه یکم آغاز گردید تا انشاءات در مهلت پیش بینی شده به استفاده داده شود. ناحیه سنگوار اصلا همسال استقلال دولتی می باشد. این است که جهت رشد و انکشاف خواجگی خلق آن دوام 5 سال اخیر از حساب همه سرچشمه‌های مبلغ گذاری ساختمان 107 انشاءات به مبلغ بیش از 34 میلیون سومانی اجرا شده است. ساکنان ناحیه سنگوار هدایت‌های بنیادکارانه پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امام علی رحمان را سرمشق کار خود نموده بهر عملی شدن هدف‌های سازنده اهلانه کار و پیکار می‌کنند تا جشن 35 سالگی استقلال دولتی را با دستاویزهای ارزنده استقبال گیرند. ایدیگولی محمود، دادرجان میرزازاده برای برنامه اخبار از ناحیه سنگوار. مرحله پلی آفی چمپیونات جهان اوید به فوتبال 2026 ادامه رد. شرح بیشتر در تهیه رحمتشاه عابد و مقصد. در شهر ایست راتیفورد در آنجا با پراگوئه روبرو خواهد شد دریافت کرده است.